كتاب التوحيد للشيخ صالح الفوزان. توحيد توحيدا خنتوني دلقتي إني واسلبتي كتاب خنا خيستي واي توحيدا برنم حق في باطل الدبافنا شركي في كفر الدبافنا وملكاوي وملكاوي خن توحيد قبتي دين ساجب فتي خساري هونغه سلبتي تكاتي خن شركي لاكتي خساري هونغه سلبتي تكاتي خن شركي لاكتي. السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده تعالى ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. وبلينك يا أخي إسلام كتاب خينا كتاب شيخ صالح الفوزان كتاب التوحيد أرانتنا درسي أفرتمي في جافار لال درسي أفرتمي جافار رانتنا خيستي مواقف أهل السنة والجماعة من أهل البيت، مواقف الاعتدال. أهل السنة والجماعة أهل بيتي دا يوخانو ماتي إرقما ربي رتك أبن أكمي أجنو أكمي أرانتنا الدنيا تنقبا نتي آلي رسولاتي جاني ورين خرافات الددة ورين دين الردرنو نما فقيسا جران خنمو رقمانو ماتي إرقما ربي انتهين خماتي نتي ماتي إرقما ربي تجان بيهون دقيسة يو سودان كان ديمته يو حتى بيومتين يتان خيسة رفته نتي ماتي إرقما ربي تيجوران وانتو تددا خدلقا متجر خنا رتي eega maatii ergamaa rabbii taanetti ummata kabajamaadha ummata ulfaataadha jechuudhaan yoo badii fedhe dalagan karra laalle jiru hin jiru wanni akkasii ummata ahlusunna wal jamaa bira. Arraan tana wanni ilaallu ajjannoon isaanii maali? Ajjannoon isaanii ajjannoo sirriiti. Ajjannoo tartiiba qabdu. Ajjannoo hisaaba bahuun keessa hin jirre. Ajjannoo hanqinni keessa hin jirre. Waan silaa godhuu qaban ka godhan waan godhuu hin qabne kan goone. Ajjannoon ahlusunna wal jamaan isaan qaban kana fakkaata jechuudha. Yatawallawna ahla diin aalii beeytii keessa warra diin qaban ni jaallatan, ni guddisan, ni kabajan. Walistiqaamati minhum warra ajjannoo qabu isaanirra diin isaanii irratti warra sabatee jiru diin isaanii irratti istiqaamaa warra qabu ni kabajan, ni guddisan. Maatii ergamaa rabbiiti jechuudhaaf ni kabajan. ويتبرؤون ممن خالف السنة وانحرف عن الدين ولو كان من أهل البيت. وسو أهل بيتي متي فرير جماعة ربي خالا نتلقيات الليته الرجل كلها وأنا على السنة والجماعة يو إني دين ربي ترتنا ما قدين ربتين نما بجعلك كجرن كمنته خبجا في الفن نساء سافين جرويتشو والنساء خبجانين دين ربي إني ما خبجوا هوران يتشو. فإن كونه من أهل البيت ومن قرابة الرسول لا تنفعه شيئا. إني فرير جماعة ربي تهون nama ergamaa rabbiitii wajjin firummaan isaa walitti dhiyaatu ta'uun gosa ergamaa rabbii ta'uun sanyii ergamaa rabbii ta'uun haala beeytii ta'uun wanni tokko inni isa fayyadu hin jirtu yoo inni nama diina irra dhaabbate hin ta'in jechuudha. حتى يستقيم على دين الله حنق دين ربي ترقى دابته. فقد روى أبو هريرة رضي الله عنه النبي صلى الله عليه وسلم قام رسول الله صلى الله عليه وسلم حين أنزل عليه وقال أن الرب تنبي قافتك وخير دابته آية خمير ربه وأنذر عشيرتك الأقربين دابته فقال نجي يا معشر قريش يا قريشي وأنذر عشيرتك الأقربين جتشمبر مي قصتي تسدياتو firoota kee kasit dhiyaatu dinniin yaa ergamaa kiyya firummaan ta'e isaan hin fayyaddu gosa isaanii gosa ta'e ta'uun isaanii isaan hin fayyaddu ati isaan keessaa rasuula rabbii ta'uun isaan hin fayyaddu itti himi isaan kun akka shawwadamne firummaa ta'eetiinis akka shawwadamne nuti aantuu rasuulaati jechuudhaan akka hin shawwadamne himii fi dinniin jeen duba rabbiin nabiin ol ka'e yaa Qureesh jee duba أو كلمة نحوها تكاهو خنا فكاتو اشتروا أنفسكم لبوتي سنبتا لا أغني عنكم من الله شيء الرب الراو ما تكسني قرون دندو النبي ربي سنكيسا تهرا في سني واتك قرون دندو خا لبوتي سني بالدرا بتا يا عباس بن عبد المطلب لا أغني عنك من الله شيئا يا عباس أواتك رب الراس يقولون دندو جيجا يا سفية عمة رسول الله يا سفية أدادو إرقما ربي لا أغني عنك من الله شيئا رب الراوة ما تكسي يقولون دندو خيد لقد ويا فاطمة بنت محمد ميلا الرقد أنت يا انت لا إرقما ربي يا فاطمة جيجا سليني من مالي ما شئت هريخي يروان فيتنا قافل أتي الموتي الدنيا ترى تريد أن سيغرغارون إندندا لا أغني عنك من الله شيئا قالوا رب الراو ما تكزي يقولون دندا يا مجوتي يا أجي جندو نبي والحديث حديث نك جوبر من بطع به عمله لم يسرع به نسبه نمني دلغاني سا بطق سغوتي نمني دلغاني سا سخفست غوستي سا سنكاستو فري سا سنكاسو جاء حديث ندو ويتبرأ أهل السنة والجماعة من طريقة الروافضة وري أهل السنة والجماعة خرا ورا رافضة الرئيس نقول كلهم الذين يغلون في بعض أهل البيت ويدعون لهم العصمة خن دانغا تركان فتنغري ورا البيت خيستي فكينيا فمالي فخيستي إسا ورا ربي انتي سجاني سان كانوا خبت تجباساني ومن طريقة النواسب ورا النواسب الرئيس أهل السنة نقول كله ده نواسب جيشون الذين ينسبون العداوة لأهل البيت المستقيمين ويطعنون فيهم من طريقة المبتدعة ورا أهل بيت ما يرجم ربي جبنسا أركاسانين في نجر خجبنسو مساني كراس خجبنسا ساني الألوتا دالجيسو خجبنسا أهل البيت لا فجاسو ورا خناسيم أهل السنة والجماعة ورا جالتي إسابة على دان قال بوسني سيمتي ورا جبساني سيمتي خدين كيس جباتني جالتو خدين الرابين جب خدين الرابه في خدين كيس جروس هندوما ورا ربي جالته جاني ورا تعيش بسوف لا كسيمة على السنة والجماعة حتى نبيين انت لا سامي وما سيقولون دون جون ترى سلا فرمانه ويجرات ولا أتي شبستون تنا شوف هجرة نبي صلوات ربي وسلام عليه سلا هوريتي أنا خلدوا عن فيتن سيخنا قالوا أنا ما سيقولون دون جو ما جو حتى مش يو إساسا فاتك يقولون دون جو دلقا فيتي يجو نموتهم دلقا ساتين كبجيتشو على بيتي وكبجيس هوجي إن دين جالتون كبجيتشو تتافي إن دين يقولون كبجيتشو خن أسي قرار ديمي بيرا دوكو خاركي دوكو خن سكرانا هنده نبي فرير كما ربي تيتي خبجو كبدا إسا ورا ربي تيتي ما ألفنا برا خنو في كبدا لا انتو والناس خبجو دلقا ديتشو من بطع به عمله لم يسرع به نسبه نبي ربي تينو أما هو من طريقة المبتدعة والخرافين وبدعته ور خرافتها الذين يتوسلون بأهل البيت ويتخذون أربابا من دون الله ورك ربي تسان كرتو ور توسلت تنسين ورك ربي أهل بيتي خلا تجر ور خرافة الرا ور بدعة الرا خرين رايلي على السنة والجماعة كان الرأس كل كله أكسيمة غايزان وأنت أنا في فأهل السنة في هذه الباب وغيره على منهج المعتدل والصراط المستقيم الذي لا إفراط فيه على السنة والجماعة بابتنا فيه تبرا غيستيس أمة جدك ليساتي أمة خرادي غير الرديم قديم بون ولم بون خانا بيخوص الرجلات جتشور الذي لا إفراط فيه ولا تفريط دان قدبرو ننجر قل دبرو ننجر قد دبرو ننجر ولا جفاء ولا غلو إسان في الراونغو ننجرو دان قد دبرو نسنجر وأهل البيت مستقيمون ينكرون الغلو فيه أهل بيت خراد ريرا قبتني جراني فيفو نما يسان ففارسون فدن والرئيسان كيس الدانغا در تركان فتن فدن ويتبرؤون من الغلاة والرئيسان كان أهل بيت جيخ وجا غرغدو يساب على خنو في الرئيس نقول كلها ندلك خرا وانس ندم تنين بربان نجان فقد حرك أمير المؤمنين علي بن أبي طالب رضي الله عنه الغلاة الذين غلوا فيه بالنار علي بن أبي طالب قافتو كوجان ورفع رؤسا غيست إسا كان صدركا ربي تنجي جرجان إسان كان ولما كبيت منه هو أمبراتيف دي مجي غوبيجان وأقره ابن عباس رضي الله عنه ابن عباسيس على قتلهم ابن عباس أمو أجيفمو كبنجي غرو إبدان غوبا موسى نيمتيجي إبدان غوبا من مالي أجيفمو كبنجي إبدان غوبا من خلاف شريعته هو ملوف إبدان غوبا منجي وطلب علي رضي الله عنه عبد الله بن سبع رأس الغلاة ليقتله لكنه هرب واختفى. Warra Abdallaa ibn Saba jedhanii warra daangaa dabree shari'aa tana balleessuudhaaf lafa muratee lafa ol ka'ee faaruma isaanii kana keessa daangaa dabre hojjee yaame jedhan. Na ajjeesuu deemaa beekee jalaa bade jedhan. Aliyyi dhugumaanuu ajjeesuuf deema jedhan. Daangaa rabbiitiin gahan nama ol aalubeetii jedhanii fuudhanii daangaa silaa rabbiin faarfamuun gahan. Kana jibbe Aliyyi. Isaan aalubeetii warri jedhan kun Aliyyuma faadha radiyallahu anhu. Isaanuu sadarkaa kanarra jiran ati maal jetta duuba asirratti. Kanaaf inshaallah sagantaa keenya karran tana gama xumuraarra geenyee jirra. Ati asirraa waan ati amantii ta'e sirreeffattuuni bu'uura amantiidhaati. Kanaaf inshaallah waan kana yoonii fi aalubeetiidha jee warri bar wanni darsiin akkanaa barbaachiftuuf warra nuti aalubeetii jee halkanii guyyaa shubbisu jira. Warra hawaasarraa maallaqa walitti guuruu jira. Warra hawaasarraa taa'ee nuti arshi salaanna jedhu jira. Warra nuti warra ergamaa rabbiitti anu jee uummata nyaatu jira. Kanneen hunda hulaatti cufanii hulaa sirrii irratti kan isaan deebi'an sunnaa nabiyyi irratti kan isaan deebi'an taasisuudha. Isaan yoo inni fi sunnaa nabiyyi isa irra jiraatan atis kabajuu qabda. Yoo san hin ta'in wanni kabajuuf takka illee hin jirtu jechuudha. Kanaaf inshaallah sagantaa irraan tanaarraa barnoota guddaatu jira. Waa barattan jee yaada. Sagantaa keenya qaxxee aan wajjin hanga wal agarrutti nagaan naaf tura. Salaamu alaikum warahmatullahi wabarakaatu.